ба шабакаи телеграмии мо дохил шавед ва шумо аз аввалинҳо шуда mp3 тарҷумаи маънои қуръонро дастрас мекунед ва ҳамчунин дар викторина озмунҳои мо низ иштирок мекунед. мо бо ҳам пеш меравем. امیدهای بر دروغ و آرزوهای درینه این جهان به شما خیانت کردند و شما را جز پشیمانی چیز باقی نگذاشتند. عملهای شما تأثیری گرد و اطراف را به بار می آورند و در نهایت شما آنچه را که می کارید می دروید. حالا منزل آخرین شما را انتظار است و شما برای خود مسئول خواهید بود و درباره ارزش هایی که شما به فرزندانتان آموختید پرسیده می شود. پیامبر صلی الله علیه و سلم و یاران او شب و روز می کوشیدند تا اسلام به ما برسد. آنها خون، عرق و اشک خود را فدا کردند تا من و شما امروز لا اله الا الله گفته توانیم، نه برای آن که شما آن را پس پشتتان پرتایید و از اهمیت خالی مانید. خطا میکنید. حالا یگانه چیزی که پیش روی شماست پشیمانی ابدی است، اما شما در این مورد نمیتوانید کار را انجام دهید. اکنون انتظار ملاقات با آفریدگار خود هستید که هرگز برای آن آمادگی ندیده بودید و اولاد شما دیگر به اسلام باور نمی کنند. آنها دیگر روز قیامت هیچ امکان ایستادگی ندارند و شما گناهگارید. شما حالا هم زنده اید. شما حالا هم وقت دارید. امروز عوض شوید تا از پشیمانی ابدی رها یابید. السلام علیکم و رحمت الله و برکاته. تماشابینان عزیز، پوشیدن خب با بعضی سبب‌های تکنیکی پس از چند لحظه برمیگردیم. تماشابینان عزیز با ما باشد. به شبکه تلگرامی ما داخل شوید و شما از اولین ها شده mp3
ترجمه معنای قرآن را دسترس میکند و همچنین در ویکترین آزمون‌های ما نیز اشتراک میکند. ما با هم پیش میرویم. به نام الله بخشاینده مهربان. السلام علیکم و رحمت الله و برکاته. تماشابینان عزیز، افیر مستقیم ما خود این لحظه آغاز می شود و هر یکی شما را خوش آمدید میگویم. انشالله که همه سبب های تکنیکی این لحظه برطرف شد و شما ما را خوب میتوانید تماشا کنید و شنیده میتوانید. انشالله فکر میکنم که صدا نیز هست و اگر همش خوب باشد زیر چت نوشته کنید و بعد از آن ما انشالله آغاز میکنیم. و گیم پین رو علاقه من آماده کردم. گیم پین رو پیشکی امروز این لحظه ها روان کردیم به شما و میبینم که علاقه ماشاءالله 12 نفر داخل به برنامه ما شدن. این لحظه من اکران رو به شما نشون میدم انشالله. خب خیلی خوب، خوش آمدید میگم همه آنهایی که این لحظه ها به شبکه قرآن دستورالعمل انسان پیوست شدید و خیلی خوب 11 نفر علاقه در داخلی برنامه ما هستید و امروز نیز برنامه چون همیشگی از سوال های خیلی عادی و آسان عبارت است. تماشابینان عزیز، هر یکی شما میتوانید در آن اشتراک کنید، کد نقطه ت نوشته کنید و در جایی که گیم پین است 562 4237 نوشته میکنید و وارد به برنامه ما میشوید. انشاءالله خیلی عادی و آسان است طرز داخل شدن به برنامه. هر یک شما را خوش آمدید میگم. در واقع اکثریت از ما و شما انتظار هستیم که برنامه آغاز می شود و خودی ما نیز بی صبرانه انتظار می شویم، چون می توانیم یک جای با شما شام خود را خوب گوارا و با یک جهان گرفتنی نعمتی که الله سبحانه و تعالی برای ما عطا کرده است با آن گذرانیم. و واقعا بعضا می شود که خودی ما نیز گذشته رو فکر میکنیم، هرچند میگویند از بعضی گناه هایی که کس میکند بهترش که حتی به زبان نیز نگوید تا که نوشته نشود. به هر حال اکثریت از ما و شما چند وقت پیش را به یاد بیارید یا اینکه چند سال پیش را به یاد بیارید. همه ما از آن روزی که مادر ما را تولد کرده است بی خطا نیستیم. البته که به بعضی خطاها از نادانی یا از همون جهالت به خطاها راه میدهیم. من بعضی سرگذشتی بعضی از آنهایی که خیلی سرشناس هستند، شناخته هستند، مشهور هستند، آن را به یاد میارم. خود شما نیز میتوانید اندیشه کنید اکنون چگونه مشهور هستند. مشهوری که مثلا یکی از آنها شاید سراینده باشد، دیگری نوازنده باشد و یگان نفر دیگر. البته مشهور از آن رو میگویم که همه ما و شما میشناسیم. اما ببینید که خوشبختی انسانی در آن همان محبوبیت بین مردم نیست. یعنی بعضی از اون انسان هایی که قبلا چند سال پیش به نهایت شهرتمند بودند، امروز فقط در یادهای مردم شاید نامش باقی مانده است، اما خودشان رو خوشبخت حس نمی کنند. یک چند سرونده های روس را که در وقتش به نهایت شهرتی زیاد داشتند و مردم دوست می داشتند و اما خودشان را گم کردند. همه این عاقبت آن است که برای یک روز زندگی می کنند. تا حال نیست اکثریت از آنها، الله هدایتشان کند، با یک روز زندگی می کند، با یک روزی خودش زندگی می کند به شناختی آنی که آفریده است وی را. از این خاطر خودش را بدبخت حس می کند. نمی داند که از کجا چگونه راه یابد، یعنی راه را گم کرده است. و دعا میکنیم که ما و شما تماشابینان عزیز
ما و شما آنهایی که این لحظه ها اینجا در همین محفل هستیم، الله کند که در راه حق، در راه راست باشیم و ان همون راهی که حقیقت است آن را یافته توانیم. چون من نامش را گرفتن نمیخواهم، آن سرونده ها را خودتان میتوانید مثلا آن وقتی که انسان میخواهد و میبیند خواهناها به چشم میافتد. امروز همین اینترنت به نهایت همه کار را آسان کرده است. خواهناها چشم ناخواسته میافتد و میبینی که انسان تا حال راه نیافته است. از این خاطر دعا میکنیم که آن برادران، آن دوستانی ما که امروز در نادانی هستند، در جهالت هستند، گناه را میکنند و اما خودشان فکر میکنند که این گناه نیست، دعا میکنیم که اگر لایق به هدایت باشند الله هدایتشان کند و ما را نیز از جمله. از این خاطر ما و شما کوشش ها میکنیم و یک زینه باشد هم به راه حقیقت رفتن را کوشش ها کرده گفته میگذاریم. هر کسی که گوش هایشان در واقع میشنود، چشمانشان در واقع میبیند، برای این گونه انسان ها کفایه است شنیدن حقیقت. اکثریت از حقیقت میترسند. البته شنیدن حقیقت میگویند که اگر من امروز دانم فردا پیش الله که رفتم دیگر بهانه کردن نمیتوانم. اما این گپ هایی که خود فریبی است. اکثریت از ما و شما این گپ را میگوییم. این فریب دادن خودمون. از این خاطر وقتی که حقیقت را انسان میشنود، وقتی که حق آمد، دیگر باید که اصلاح شویم. و خب بیایید میبینم که این لحظه الکی 28 نفر داخل به برنامه ما شدید. خوش آمدید و من این لحظه قسمت اولی بازی را آغاز میکنم. از همگی 7 سوال عبارت است. سوال های عادی و آسان است. هم انشالله من امروز به خانواده خودم وعده کردم، گفتم که هر کسی که جای اول را اگر اشغال کند تحفه از خودی من تقدیم کرده می شود به خانواده خودم. انشالله شما نیز می توانید به نزدیکانتان، به فرزندانتان، به آنهایی که با شما هستند و بازی می کنند، به آنها مکافاتی از خودتان مقرر کنید. انشالله هر کسی که اگر برد کرد این باز یک روح بلندی می شود. 30 نفر و ما آغاز میکنیم. ماشاءالله. خیلی خوب. من اکران رو کلانتر میکنم تا که ما و شما دیده توانیم. خب من آماده هستم. قسمت اول. بسم الله. نام همسر اولی محمد صلی الله علیه و سلم چی بود؟ وریانت ها: امی حبیبه، سوده، خدیجه، حفصه. کدامش درست است؟ نام همسر اولی محمد صلی الله علیه و سلم. من گفتم امروز سوال های عادی و آسان انتخاب کردم. بله، عمر فاروق جوابتان درست. سپوتنیک جوابتان درست. علی عمر جوابتان درست و 26 نفر در داخلی برنامه ما نیز جوابهای درست گفتید. خیلی خوب. بله خدیجه. همگی کمترین ها جواب خطا گفتند. کمترین ها. اما اکثریت جوابتان درست است. مبارک باشد. امید در جای اول، محمد، عبدو، عمر، بهمن، یار. اونهایی که در جاهای نمایان هستید من شما را تبریک میکنم. و خب سوالی 2. کی محمد صلی الله علیه و سلم وقتی در طایفه سنگ باران کردن حفظ کرد؟ کی محمد صلی الله علیه و سلم را در طایفه وقتی سنگ باران کردن خلاص کرد، حفظ کرد؟ حبیر، قاسم، طلحه و یا زید. وریانت ها کدامش درست است؟ محمد صلی الله علیه و سلم را در طایفه وقتی که سنگ باران میکنند کی حفظ میکند؟ کدامی از این وریانت ها؟ خب علی عمر جوابتان درست. میرشا میرزاєв جوابتان درست. و
میبینم که 16 نفر جوابهای درست گفتند. بله، زید حفظ میکند. این از سیرت رسول الله صلی الله علیه و سلم. خیلی خوب و هم اکثریت جوابهایتان درست بود. اینک میبینیم که او به پیش برآمدند. در جای اول محمد و یوسر، ام رجب و ام سلمان و رفاعت آنهایی که در جایهای نمایان هستید. من شما را تبریک میکنم. خیلی خوب. دو مراتب خالی زیاد. اولین انسانی که نوشتن را به نام الله بخشاینده و مهربان آغاز کرد کی بود؟ عیسی علیه السلام، اسحاق، موسی و یا سلیمان علیهم السلام. کدامشان از همین پیغمبران اولین بار آغاز کردند نوشتن را به نام الله بخشاینده و مهربان؟ جواب های شما. وریانت های چت را میبینم که خاموش، همه در حیرت هستید. علی عمر، جوابتان نادرست. بله، 16 نفر جواب درست گفتند. سلیمان علیه السلام. به خاطر بیارید سوره نمل را اگر خطا نکنم. بله، سوره نمل را به خاطر بیارید تماشابینان عزیز و اونجا این لحظه من نشان میدم به شما. یک چند لحظه تماشابینان عزیز، یک چند لحظه انشاءالله من آماده کنم. خیلی خوب و خب بله، در سوره نمل آیت 28 در ترجمه معنا نیست. اگر در خاطر داشته باشید ما چند وقت پیش وقتی درباره همین سوره صحبت کرده بودیم و ما اون را گفته بودیم. بیایید من یک بار دیگر میخونم آیت 30 ترجمه معنا رو من این لحظه میخونم. خب همانا نامه از سلیمان است و سرآغاز آن چنین است: به نام الله بخشاینده و مهربان. و پیش از آن در آیت 29 چنین آمده است: ملکه سبا گفته ای بزرگان نامه گرامی به سوی من افکنده شد. و دوامش چنین آمده است: همانا نامه از سلیمان است و سرآغاز آن چنین است: به نام الله بخشاینده و مهربان. و دیگر زیادتر شرح نمیگویم چون یک دو سوال دیگر است که به همین مربوط است. انشالله در دوامش میبینیم. خب اینجا یک و یک بار به سوال هم جواب میگویم انشالله. سوره نمل با صدای کیست فروخ سند گفت پرسیدند. فروخ سوره نمل اگر خطا نکنم احمد شلبی بود، قاری احمد شلبی با صدای همون نفر. و اگر مبادا شما سوال پیدا کردید نام قاری کی است، یعنی حافظ قرآن کی است، زیر اپیسانیا در نوار، در هر یک نوار نوشته ایم، در هر یک نوار هست. یعنی با دقت اگر تماشا کنید پایانش اپیسانی نوشته شده است. در آنجا نام و نسبی حافظ قرآن را ما نوشته میکنیم. خب اکنون میگذاریم به سوالی دیگر. جای اول رفاعت برآمدند ام رجب، یوسر، ام سلمان و علی کمالوف، آنهایی که در جایهای نمایان هستید. و پرویز کبیروف نیست، خیلی به زینه های بالا برآمدید. من شما را تبریک میکنم. و خب به سوال دیگر بگذاریم. ارکان اساسی اسلام کدامی از این هاست؟ نماز، کلمه شهادت، روزه و یا حج. ارکان اساسی اسلام کدامی از همین وریانت هایی که شما در پایان میبینید؟ جواب های شما. چتی ما خاموش. .
سپوتنیک جوابتان درست، عبدالرحمن الکس جوابتان درست، سعید جوابتان درست. کسی با زرد نوشته کردن جوابتان درست. امیرشا میرزایف ولی جوابتان درست است. و 18 نفر در داخلی برنامه ما نیست. جوابهای درست گفتید. خیلی خوب. رفاعت، مینا، امرجب، با علی کمالوف، آنهایی که در جایهای نمایان هستید و 5 زینه دیگر به بالا عمر نیز برآمدند. تبریک میکنم شما را. سوال 5. نام خویش ابراهیم علیه السلام که در صدام زندگی میکرد و مردم را دعوت میکرد به اسلام چی بود؟ زکریا، یعقوب، لوط، یونس. کدامش درست؟ علیهم السلام. نام جانی ابراهیم علیه السلام که در صدام زندگی میکرد و مردم را به اسلام دعوت میکرد. کدامی از این پیغمبران؟ همیشه میرزایف بله درست است. فروخ سنگفت درست است جوابتان. و داخلی برنامه رو میبینیم. 18 نفر جوابهای درست گفتید. ماشاءالله خیلی خوب. لوط علیه السلام اکثریت جوابهای درست گفتند. خطا خیلی کم است. مینو در جای اول، رفاعت، علی کمالوف، با کمبر و عبدول 53 نیز به زینه های بالا برآمدید. خیلی خوب. سوال 6. نام کدامی از صحابگان در قرآن آمده است؟ از آیت احزاب و سوره احزاب آیت 37. زید ابن حارث یا خالد ابن ولید یا انس ابن مالک یا حسن ابن ثابت. کدامی درست است؟ نام کدامی از صحابگان در قرآن آمده است؟ با نام خود، یعنی که گفته شده است، همون نام. جواب شما. ترجمه معنای این سوره هست در شبکه قرآن دستورالعمل انسان. بله 17 نفر جوابهایتان درست است. زید ابن حارث. بله این جوابی درست است. خب امیرشا میرزایف بله درست. سپوتنیک جوابتان درست. اصلی دین بله جوابتان درست است. ابوبکر حلیم شما نیز جوابی درست گفتید. خیلی خوب. من نمیخوانم اما خودتون میتوانید که جستجو کنید. سوره احزاب سوره رقم 33 آیت 37 در آنجا درباره زید ابن حارث آمده است، یعنی پسرخوانده رسول الله صلی الله علیه و سلم بود. میبینیم که او به پیش برآمدند. مینو، رفاعت، علی کمالوف، با و عبدالله تجه در جاهای نمایان و همچنین فروخ نیز 7 زینه به بالا برآمدید. شما را تبریک میکنم. کوشش های خیلی خوب. خیلی خوب. موافق به حدیث بهترین زنها در بهشت خدیجه، فاطمه، مریم و کدامی از این وریانت هایی که شما میبینید؟ امینه، حفصه، آسیه و یا تهمینه. کدامش درست است؟ موافق به حدیث بهترین زنها در بهشت خدیجه، فاطمه، مریم و کدامی از این وریانت هایی که شما میبینید؟ یعنی نامی 4 نفر. خب جواب های درست را میخونم. فروخ سن گفت درست جوابتان. اصلی دین حمیدوف درست است. میزراب شریفوف درست است. فروخ سن گفت درست است. و 19 نفر در برنامه ما نیست جواب های درست گفتن. بله آسیه. البته آسیه نه، چون بارها وقتی سوال کرده بودیم آسیه معنا را گم میکند، معنای آسیه را، یعنی برعکسش می شود. از این خاطر آسیه همسری فرعون. و خب اکثریت جواب‌های درست گفتند و بیاید اکنون قسمتی خوبی برنامه ما آمده رسید. بیاید ببینیم کیها به جای اول برآمدند. و پیش از آن که به همون جای خوب گذاریم تماشابینان عزیز، حتما
зери навор лайк монед, ба дигарон наворо фиристед, то ки дигарон низ тамошо кунанд ва тавонанд дар барномаи мо, дар озмуни мо иштирок кунанд. Инак биёед акнун мебинем. ҷойи сеюм Али Камолов, муборак бошад. ҷойи ду насиби Рафоат гардид ва ҷойи аввал Мину, онҳое ки дар ҷойҳои намоён буданд, ва бобо ва Абдуллоҳ низ дар ҷойҳои беҳтарин қарор доштед. Ман шуморо табрик мекунам. беҳтарин, хеле хуб, хеле хуб тамошобинони азиз. Ва ин як рақобати хуб буд. рақобати хуб буд ва ман як бори дигар ана ҳамин ҷойи хубро як бори дигар барои шумо пешниҳод мекунам то тамошо кунед. Али Камолов, муборак бошад. Рафоат ҷойи ду ва ҷойи аввал. Мину, муборак бошад. бобо ва Абдуллоҳ, онҳое ки дар ҷойҳои намоён ҳастед. Дар воқеъ саволҳои хеле оддӣ ва осонро мо имрӯз, чуноне ки гуфтам, тамошобинони азиз интихоб кардем ва аз ин рӯ иншаллоҳ дар қисмати дигар низ ин лаҳза омода мешавад. Иншаллоҳ ман омода мекунам қисмати дигарро ва қисмати дигари бозӣ низ хеле оддӣ ва осон аст. Саволҳои оддӣ ва осон аст. Аз ин рӯ кӯшиш кунед то ки ба бозии мо тавонед дохил шавед ва дар он иштирок кунед. хуб, ман ин лаҳза эълон мекунам рақамро. Геймпин 627 10 36. Геймпин чунин аст. 627 10 36. марҳамат, ман зери чат навишта кардам. машааллоҳ. хеле дӯст медорам он вақте ки зуд ана ҳамин гуна шумо дохил мешавед ба барнома ва иштирок мекунед. баъзе номҳое ки тахаллусҳое ки ин қадар хуб нест, аз шумо хоҳиш мекунам тахаллусатонро дигар кунед, чун ҳама шуморо тамошо мекунанд ва мо шумо барои гирифтани илм ва тақсим кардан ба дигарон инҷо ҳастем. аз ин хотир аз шумо хоҳиш мекардам номатонро хубтар, як тахаллуси хубтар ба худатон гузоред, то ки пагоҳ барномаро такроран дигарон низ тамошо мекунанд ва вақти тамошо кардан худамон шарм накунем. аллоҳ аз шумо розӣ бошад. ва 26 нафар ин лаҳзаҳо ман мебинам. хеле хуб. хеле хуб. 30 нафар шудем. аслиддин ҳомидов савол карданд. каҳод нуқтаи т навишта кунед. аслиддин поёнро нигоҳ кунед. модератор ба фикрам навишта карданд. тарзи дохил шудан ба бозиро оддӣ аст. дар воқеъ хеле оддӣ ва осон аст. монтури 1 сол аст ки ҳама ҳамдигарро меомӯзем, то ки ба воситаи ана ҳамин барномаи каҳод тавонем ки як чизи хубро ба ҳамдигар тақсим карда тавонем. хоб, 32 нафар. ва кӯшиш кунед тамошобинони азиз, номҳои хуб ихтиёр кунед. тахаллуси хуб ба худатон ихтиёр кунед, то ки як бори дигар такрор шавад. ҳам мегӯям ки баъде ки дар барномаи такрориро тамошо мекунем, шарм накунем. хеле хуб. 62 71 036. ман шуморо як бор маҳкам мекунам. асари нав дохил шавед. ба ҷои ана ҳамин рақамҳо ба худатон тахаллус интихоб кунед. аллоҳ аз шумо розӣ бошад.
ба ҷои рақам ба худатон тахаллус интихоб кунед. خیلی خوب. тамом, иншаллоҳ оғоз мекунем. Ҳар касе ки дертар меояд метавонед дохил шавед иншаллоҳ. خب геймпин мо навишта будем 627 1036 ва рӯи экран ҳаст. Ана ҳамин геймпин аст, тамошобини азиз. Ана ҳамин геймпин аст. 627 1036. чуноне ки шумо мебинед. геймпин ана ҳамин аст. ҳаминро навишта кунед. خب он номҳое ки инқадар хуб нест, мо маҳкам мекунем дубора дохил шавед, бо тахаллуси хубтар дохил шавед. خب бисмиллаҳ, оғоз мекунем. қисми дум ва саволи аввал. давоми ҳадис. Дар ҳақиқат амал мувофиқ ба баҳо дода мешавад. Мувофиқ ба кӯшиш, мувофиқ ба ният, мувофиқ ба чолокӣ, мувофиқ ба зиракӣ. кадомаш дуруст аст? давоми ҳадис. дар ҳақиқат амал мувофиқ ба чӣ баҳо дода мешавад? бале, мувофиқ ба ният. дар ҳақиқат амал мувофиқ ба ният баҳо дода мешавад. 23 нафар ҷавобҳоятон дуруст аст. салмони форс ҷавоботон дуруст буд. баъдан абубакри ҳалим ва фаррух сангов. ҷойҳои аввал муҳаммад, омина, бобо, умар ва баҳман ёр, онҳое ки дар ҷойҳои аввал қарор доред. тамошобинони азиз, ман медонам ки аксарият аз шумо ҷавобҳои дуруст мегӯед, аммо ба чӣ хотир шумо ба ҷои аввал намебароед? Ба он хотире ки дертар ранги дурустро пахш мекунед ва кӯшиш кунед ки аввалин шуда хондед, баробари хондан аввалин шуда ранги дурустро пахш кунед ва шумо ба ҷойҳои намоён иншаллоҳ мебароед. саволи ду. яке аз 114 сура бе бисмиллоҳ оғоз мешавад. кадом аст? яке аз 114 сура бе бисмиллоҳ оғоз мешавад. кадоме аст? алфатиҳа, анниса, аттавба ё ин ки ал-мулк. кадомаш? ба саволҳо аҳамият диҳед тамошобинони азиз, чун саволҳо баъд аз ин бале ҷавобҳои дуруст омада расид аз ҷониби Салмони Форс, аз ҷониби Фаррух Сангов, Абубакри Ҳалим ҷавоби дуруст омада расид. Амир Шомирзоев ҷавобтон дуруст. бубинед 31 нафар. хеле хуб. 31 нафар ҷавобҳои дуруст гуфтанд. ҳамагӣ 3 нафар Ан-Нисо интихоб карданд, 1 нафар Фотиҳа интихоб карданд ва 2 нафар Ал-Мулк интихоб карданд. Аммо аксарият 31 нафар ҷавобҳои дуруст гуфтанд. бале, сураи Тавба бе бисмиллоҳ оғоз мешавад. яку як бор аст сураи дигар. ва тарҷумаи маънои сураи Ат-Тавба дар шабакаи Қуръон Дастурамали инсон ҳаст. метавонед агар хоста бошед тарҷумаи онро ҷустуҷӯ кунед ва гӯш кунед. хеле хуб. ба мебинем киё ба пеш баромаданд акнун. муҳаммад, омина, бобо, умар, абубакр, али камолов, онҳое ки дар ҷойҳои аввал ҳастед. хеле хуб, шуморо табрик мекунам. саволи 3. чанд маротиба ба номи Аллоҳи бахшоянду меҳрубон дар Қуръон омадааст? бисмиллаҳи раҳмани раҳим чанд маротиба омадааст? 113 бор, 100 бор, 114 маротиб ё 121 бор. чанд маротиба ба номи Аллоҳи бахшоянду меҳрубон дар Қуръон омадааст? ҷавобҳои шумо. кадомаш дуруст аст ин вариантҳо?
сураи ат-тавба бе бисмиллоҳ оғоз мешавад. ҳамагӣ сураҳо 114 сура аст. инак кадомаш ҷавоби дуруст аст? медонистам. ман каме худам ҳам гуфтам ки 114 сура аст, ҳамагӣ гуфтам. аммо гуфтам ки сураи ат-тавба бе бисмиллоҳ оғоз шудааст гуфтам. аз ин хотир аксарият 113-ро интихоб карданд. аммо як чизи дигар ҳам ҳаст. аммо ҳаст. ба хотир биёред саволи аз қисмати аввали барнома. номае ки ба маликаи Саба буд аз ҷониби Сулаймон алайҳиссалом бо чӣ калимаҳо оғоз мешуд? ана ҳамин посух бояд ки хатоҳои 12 нафарро дуруст кунад. ки гуфтанд 113 бор, не 114 маротиб. ҳарчанд ки сураи ат-тавба бе бисмиллоҳ оғоз мешавад, аммо ба номи Аллоҳи бахшоянду меҳрубон дар Қуръон 114 маротиб омадааст. яке дар сураи ан-Намл. ва агар инҷо ман бале сураи ан-Намл ояти 30, чуноне ки мо қаблан низ гуфта гузашта будем. ба ҳамин хотир ман гуфтам ки ба саволҳо аҳамият диҳед, тамошобинони азиз. бале, дар сураи ан-Намл 2 бор омадааст, яъне ки ҳам дар саршавиаш ва ҳам дар вақте ки ана ҳамон ояти 30-ро мехонем, номае ки ба маликаи Саба аз ҷониби Сулаймон алайҳиссалом фиристода шуда буд. ба ҳамин хотир боз 114 маротиб мешавад. ва 16 нафар ҷавобҳои дуруст гуфтанд. биёед акнун инҷо бале Амиршоҳ Мирзоев навишта карданд ки дар сураи ан-Намл 2 маротиб омадааст. бале, дуруст. хоб, бобо дар ҷои аввал, Муҳаммад ҷои дуюм, Омина, Али Камолов ва раҳмо илонҳое ки дар ҷойҳои намоён ҳастед. ҳамчунин Парвиз низ 17 зина ба боло баромадед. ман шуморо табрик мекунам. инҷил ба кадом паёнбар фиристода шудааст? инҷил ба кадом паёнбар фиристода шудааст? ба Мусо алайҳиссалом, Исо алайҳиссалом, Нӯҳ алайҳиссалом, Ҳуд алайҳиссалом. ба кадоме аз ин пайғамбарон инҷил, библия фиристода шудааст? ҷавобҳои дурусти шумо. ман баъзе саволҳоро такрор мекунам ба он хотире ки дар зеҳнамон қавӣ шавад, яъне сахт ҷойгир шавад. чун мо ин саволро борҳо ҳам дар Телеграм истифода кардем ва ҳамчунин дар барномаҳои гузашта. бале, 24 нафар ҷавобҳоятон дуруст аст. ба Исо алайҳиссалом инҷил, китоби инҷил фиристода шуда буд. ин ҷавоби дуруст аст. ҷавобҳои дурусте ки дар чати мо омада расид. Амиршоҳ Мирзоев, Исо гуфтанд, Салмон Форс, Фирдавс, Али, Умар, Мусо интихоб карданд. не ба Исо. ва хуб, биёед мебинем киё ба пеш баромаданд. Муҳаммад, Омина, бобо, Али Камолов, Раҳмоил ва Муваҳид низ 5 зина ба боло баромадед. ман шуморо табрик мекунам. хеле хуб. саволи 5. аллоҳ таоло қавми Лутро чӣ гуна нобуд кард? ях карданд ҳамаашон, дар заминҷунбӣ, зери об монданд, зери сангрезаҳо монданд. кадомаш дуруст аст? аллоҳ таоло қавми Лутро чӣ гуна нобуд кард? чати мо хомӯш, то ба охир ба фикрам хомӯш мемонад. Абубакри Ҳалим, бале, дуруст аст. Амиршоҳ Мирзоев, бале, дуруст аст. 17 нафар дар дохили барномаи мо низ ҷавобҳои дуруст гуфтанд. бале, зери сангрезаҳо монданд. дуруст аст.
عبدالله مسلم درست است. احسان کریموف درست جوابتان. فاروق سان گفت درست است. خیلی خوب تماشابینان عزیز، کوشش های خوب رو من میبینم و یک بار دیگر تکرار میکنم. برنامه ما این لحظه شما مستقیم تماشا میکنید هر جایی که نباشید، خواه در امریکا، خواه در اروپا، خواه در تاجیکستان و خواه در روسیه، در همه جا مستقیم است. این لحظه هر جایی که شما میبینید ما با شما مستقیم صحبت میکنیم. از این خاطر همان هایی که این لحظه اشتراک میکنند، باور کنید این بهترین وقت است، بهترین وقت و غنیمت است در واقع، چون شاید اکثر میخواهند اشتراک کنند اما با بعضی سبب های تکنیکی نمیتوانند. شاید بعضی ها در این وقت و ساعت با یگان کاری دیگر مشغول هستند. از این خاطر نوار و با دیگران فرستید، لایک مانید زیرش تا که همگان تماشا کنند، تا که دیگران نیز با خبر باشند. و فراموش نکنید ما دیگر شبکه ها نیز داریم، شبکه های زمانی دانستان، شبکه یوتیوبی ابونه شوید. همچنین شبکه تلگرامی داریم، در تلگرام زمانی دانستان هم دارد، فعال هستیم در آنجا. هر روز بعضی مواد ها، همچنین ترجمه سوره ها، ترجمه بعضی آیات ها را پیشکی پیش از آن که دیگران در یوتیوب تماشا میکنند ما اونجا روان میکنیم. زمانی دانستان 2020 ابونه شوید حتما. و خبرهایی که مثلا برنامه‌مون اگر آغاز شده باشد، آغاز می شده باشد، ما پیشکی به شبکه تلگرامی زمانی دانستان آگاهی میکنیم و حتما ابونه شوید و دستگیری کنید. اینک بیایید به سوالی دیگر میگذاریم انشاءالله. محمد امینه بابا مینا و اسماعیل آنهایی که در جایهای نمایان هستید و عبدونیز 5 زینه به بالا بر اومده. تبریک میکنم شما رو. سوال 6 دو مراتب خارجیات. این آیه در کدام سوره است؟ البته دین در نزد الله دین اسلام است. در سوره آل عمران، در سوره نساء، در سوره بقره و یا در سوره فاتحه. این آیه در کدام سوره آمده است؟ البته دین در نزد الله تعالی دین اسلام است. در کدامش درست است؟ در کدام سوره آمده است؟ ترجمه معنای این سوره در شبکه ما هست، حتی 2 تا است. بله، 17 نفر جوابهای درست گفتند. سوره آل عمران آیتی 19. من این لحظه میخونم، ترجمه معنا رو میخونم تماشابینان عزیز، چون در واقع من بارها میگویم که خیلی لذت میگیریم، راحت میکنیم وقتی که ترجمه معنا رو میخونیم تماشابینان عزیز. در واقع به درستی دینی که الله آن را به خود پسندیده است و به آن پیامبرش را فرستاده است اسلام است. یا اینکه در ترجمه معنا چنین آمده است: البته دین در نزد الله دین اسلام است. دوامش را نمیخونم چون مربوط است به سوال دیگری ما. از این خاطر باز برمیگردیم انشاءالله به همین سوال. و خب بیایید اکنون ببینیم. من چت را ندیدم، در چت ژیزن کارات که نوشتن آل عمران جواب شما درست بود. امیر شاه میرزا گفتند که من امروز در قرآن همین آیت را خواندم. بله بله، بسیار بعضی چیزها گویا میگویند که خود از خود شده است، اما برگی که از درخت میغلطد به خواست الله سبحانه و تعالی نیست. از این خاطر شاید بعضی چیزها موافقت میکند. و اینک میبینیم که به پیش برآمدند. مینا، محمد، آمینه، مدینه، محمد رجب، آنهایی که در جایهای نمایان هستید، من شما رو تبریک میکنم. خیلی خوب، خیلی خوب. و روی اکران کلانتر میکنیم. اینک میگذاریم به سوال آخران، سوال نهایی. شاید تکرار هم باشد. الله غیر از دین اسلام دیگر دین را نیز میپذیرد. اگر یهودی حقیقی باشد
شاید پذیرد. اگر مسیحی حقیقی باشد یا اینکه نمیپذیرد یا اینکه بله همه دین ها قبول شده است، کدامش درست است؟ الله تعالی غیر از دین اسلام دیگر دین را نیز قبول میکند؟ جواب های درستی شما را من انتظار هستم. امیر شاه میرزاyev جوابتان درست، سلمان فارس جوابتان درست، عبدالرحمن بابا سعیدov درست است جوابتان، فردوس ام جوابتان درست، عبدالله رجبov درست گفتید. و 26 نفر در داخل برنامه ما قریب همه جوابی درست گفتند. معنی الله تعالی قبول نمی کند، نمیپذیرد. غیر از دین اسلام دیگر دین را الله سبحانه و تعالی نمیپذیرد. خواه یهودی حقیقی باشد، خواه مسیحی حقیقی باشد، خواه آدم خوبی یهودی باشد یا خواه آدم خوبی مسیحی باشد. چون دلیل این در قرآن، آیت قرآن آمده است از سوره آل عمران آیت 85 و این را ما نگفتیم، این از زبان ما نیست، این سخنهای الله سبحانه و تعالی است. و بیایید من پیش از آن که به سوره آل عمران آیت 85 گذرم، اول یک بار یادرس می شویم سوره آل عمران آیت 19 و بعد از آن به آیت 85 می گذاریم. من تنها ترجمه معنا رو می خونم. البته دین در نزد الله دین اسلام است و اهل کتاب مقابل آن رفتند. از آن پس که به حقانیت آن دین آگاه شدند و نیز از روی حسد، بخیلی، آنان که به آیات الله کافر شدند بدانند که او به زودی به حساب ها خواهد رسید. آیت 19 بود سوره آل عمران. اکنون میگذاریم به سوره آل عمران آیت 85 که انا همین سوال ترتیب داده شده است. در ترجمه معنا چنین آمده است: و هر کس که دین را غیر از اسلام بپذیرد پس عملش مردود و قبول نیست و در آخرت از زیان دیدگان خواهد بود. معنای اسلام یعنی تسلیم شدن به الله و سر فرود آوردن و طاعت و پیروی کردن به محمد صلی الله علیه و سلم است. یا اینکه در ترجمه عینی معنا چنین آمده است: و هر کس که دین جز اسلام اختیار کند از او پذیرفته نخواهد شد و در آخرت از زیان دیدگان خواهد بود. و همین سوال را ما تماشابینان عزیز تکرار کردیم، شاید در برنامه‌های گذشته نیز همین سوال بود، اما ما و شما باید که بدانیم و باید که بعضی برادرهای ما باید بدانند، آگاه باشند و بعضی دوستان، چون برادر از دوست فرق میکند، دوستان نیز آگاه باشند و بعضی همزبانان ما شاید از تاجیکستان نیستند اما از دیگر دولت هایی که فارسی زبان هستند، آنها بعضا می شود و این گونه واقعه خیلی زیاد می شود که دینشان را عوض کردند. مثلا دینی از دولت های مسلمان نشین آمدند و مسیحی شدند. این به آنها تعلق دارد. از این خاطر با احتیاط باید باشیم تماشابینان عزیز، چون الله سبحانه و تعالی غیر از دین اسلام دیگر یگان دین را قبول نمی کند. این موافقی آیت قرآن، موافقی سوره آل عمران آیت 85. و بیاید اکنون ببینیم که ها به جای خوب گذاشتند و جاهای اول بودند. قسمتی خوبی برنامه ما. جای سیوم آمینه مبارک باشد. جای دو محمد مبارک باشد و جای اول نصیب مینو گردید. تبریک میکنم. و مدینه همچنین محمد نیست در جای نمایان بودن. من شما را تبریک میکنم. خیلی خوب. در واقع یک رقابتی خوب بود تماشابینان عزیز و من این لحظه یک بار دیگر برای شما جایهای اولین را نشان میدم.
امینم جای دوم محمد و جای اول نصیبی مینا گردید. مبارک باشد. و همچنین مدینه و محمد نیز در جاهای نمایان بودید. من شما را نیز صمیمانه تبریک میکنم. خیلی خوب، تشکر زیاد میگم. الله از هر یک شما راضی باشد. تماشابینان عزیز، همانهایی که وقتی خودتان را وقتی قیمتی خودتان را به خاطر تماشا کردن همین برنامه صرف کردید و یک جا با ما بودید، حتما ابونه شوید. اگر ابونه نشده باشید به شبکه های ما، به شبکه قرآن دستورالعمل انسان، به شبکه زمانی دانستن و در زیر نوارها دیگر شبکه های دوستانی ما نیز هست، آنجا داخل شوید و حتما داخل ابونه شوید. چون در شبکه زمانی دانستن بعضی موادها هست، بعضی موضوع ها هست که شما در شبکه قرآن دستورالعمل انسان تماشا نکردید. شاید من اینجا نشان میدم به شما. اینجا شبکه زمانی دانستن است. حتما ابونه شوید و بعضی نوارهایی که در شبکه قرآن دستورالعمل انسان نیست در این شبکه ما هست. از این خاطر در یوتیوب زمانی دانستن نوشته کنید و ابونه شوید انشالله و بعضی موادها را از اولین هاش شما میتونید در آن تماشا کنید. الله پاداشی نیکتان دهد به هر یکی شما به خاطر آن که دستگیری میکنید و انشالله باز هفته دیگر روز شنبه در شبکه قرآن دستورالعمل انسان در افیر مستقیم یک جای با شما و میخوریم انشاءالله و باز برنامه آماده میکنیم، پیشکش شما میگردانیم و در شبکه زمانی دانستن نیز در تلگرام ما بعضی سوال و جواب ها ویکتورینه ها آماده کردیم و تقریبا در یک هفته 2 بار این حال تا 10 سوال 12 سوال پیشنهاد شما میکنیم. مرحمت به آنجا نیست، حتما پیوست شوید، ابونه شوید و یک جای با ما باشید و ما رو دستگیری کنید. الله نگهبانتان باشد. خودتان و اطرافیانتان را الله تعالی نگهبان باشد تا با خوری های دیگر خانه آباد و سر بلند باشد. السلام علیکم و رحمت الله و برکاته. به شبکه تلگرامی ما داخل شوید و شما از اولین ها شده MP3 ترجمه معنای قرآن را دسترس میکنید و همچنین در ویکتورین آزمون های ما نیز اشتراک میکنید. ما با هم پیش می رویم.
دقت، شما به هیچ وجه در نوارها چیزی را از عالم غیب نخواهید دید. تنها برای درک و نزدیک به تصور و تفکر کردن از این نوارها استفاده کرده ایم. اما هیچ یک نعمت‌های جنت را نمی‌توانیم تصور کنیم و هیچ یک ذره عذاب دوزخ را قادر به برداشت باشیم و نمی‌توانیم تصور کنیم. اینچنین اگر در خواندن یا ترجمه معنای قرآن خطاگیری کرده باشیم، الله ما را ببخشد. سوره واقعه یعنی قیامت. أعوذ بالله من الشيطان الرجيم. مهربان. اذا وقعت الواقعه، هنگامی که واقعه برپا شود یعنی قیامت واقع شود، لیس لوقعتها کاذبه، که واقع شدن آن را یگان کسی دروغگوینده نیست. خافضة رافعه، قیامت دشمنان الله را در دوزخ پست کننده است و دوستان الله را در جنت بلند کننده. اذا رجت الارض رجا، آنگاه که زمین به سختی بلرزد و بست الجبال بسا، و کوهها به پررگی ریزه ریزه کرده شوند، فكانت هباء منبثا، و چون غبار در هوا پراکنده گردند. وكنتم ازواجا ثلاثه، و شما ای مردم سه گروه خواهد شد. فاصحاب المیمنة ما اصحاب المیمنة، پس گروهی راست صاحب جایهای عالی اند، چی خوب است جایگاهشان. و اصحاب المشأمة ما اصحاب المشأمة، و گروهی چپ صاحب جایهای پستند، چی بد است حالشان. والسابقون السابقون، و پیشصفان سوی خوبی ها در دنیا، آنها پیشصفان سوی درجه ها در آخرت می باشند. کسانی که در دنیا در انجام دادن کارهای خوب پیشصفند، در آخرت پیش از همه وارد جنت می شوند. اولئک المقربون، اینها مقربان درگاه الهی هستند، نزدیک کرده شدگانند در نزد الله. فی جنات النعیم، در بهشت های پر ناز و نعمت خواهند بود. ثلة من الاولین، داخل می شود به جنت گروه از پیشینیان این امت و امتان دیگر. و قلیل من الاخرین، و شماره اندکی از پس آمدگان هستند. با شبکه تلگرامی داخل شود و شما از اولین خوش شده MP3 ترجمه معنای قرآن را دسترس میکند و همچنین در ویکتورین آزمون های ما نیز اشتراک میکند. ما با هم پیش میرویم.